شریف، اے سیون شریف بازار ایں کہ شمارا پیشی دارگانو۔ یہ کیا کرتے ہیں؟ یہ چارہ بناتا ہے۔ یہ چارہ بناتا ہے۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکی سوری شما ہچبر مگندات ئے، نیلیں آسمان جمبر شمئے سرا ساہگ بات، شما ہر وقت ءَ بہارانی تہا بات ئے۔ گلیں راج، ما ہمیشی گردگان ایں، اے بازار ءَ سیون شریف ءَ گا، سیون شریف، شہباز قلندر، دمادم مستی قلندر، ہمیشی بازار ایں۔ یہ ایریا ہے جو آپ کو دکھا رہا ہوں۔ سیون شریف ایک قدیم شہر ہے جو کہ ضلع جامشورو کے سندھ کے کنارے میں واقع ہے۔ یہ شہر شہباز قلندر کے نام سے شہرت رکھتا ہے۔ یہ پورا ایریا ہے جو آپ کو دکھا رہا ہوں، یہ سیون شریف ہے، سیون شریف۔ یہ سیون شریف کا ایریا ہے، آپ کو دکھا رہا ہوں۔ اگر قدیم زمانے کی بات کی جائے، سیون شریف کراچی کے ضلع میں شامل تھا، تو بعد میں اسے دادو کے تحصیل میں شامل کیا گیا، تو ابھی اس وقت ضلع جامشورو کا ایک تحصیل ہے۔ اس شہر میں اس وقت ایک گرلز کالج اور ایک بوائز کالج موجود ہیں۔ پورا ایریا ہے جو آپ کو دکھا رہا ہوں، یہ سیون شریف۔ یہاں پر بھی اسپتالیں ہیں۔ کچھ لوگ وہاں کے کل آئے تھے اسپتال کے لیے۔ میں نے کہا کہ سیون شریف میں اسپتال ہے کہ آپ اتنی تقریباً 100 کلومیٹر سے یہاں آ گئے۔ تو ہاں، اس نے کہا کہ یہاں ایک اسپتال ہے، یہاں سے علاج صحیح طریقے سے ہوتی ہے۔ اگر ہم نواب شاہ جائیں تو وہاں دور پڑتا ہے، وہ مورو کے لوگ تھے، مورو کے لوگ تھے جو کل میں آیا تھا، اس کے ساتھ وہ مورو کے تھے۔ مورو جو اس کا ولاگ میں نے بنایا تھا، اس کا ڈیٹیل میں نے اپنے ولاگ میں ڈالا ہے۔ یہ پورا ایریا جو آپ کو دکھا رہا ہوں، یہ سیون شریف ہے۔ ابھی ہم سیون شریف کو یہاں ایکسپلور کریں گے، اس کو دکھائیں گے۔ گلیں راج، اے سیون شریف سندھ ءِ یک کوہنیں شہرے۔ ساریا چونیا اے شہر چون نامور، چو پاپولر، چو مشہور نہ بوتا۔ وھدے کہ لال شہباز قلندر ءَ وتی پاد ءُ قدم اے دمگ ءِ سرا ایر کتگ اَنت، تو گڑا ہمے وجہ ءَ چہ نہ ایوکا اے ٹک وتی مشہور بوتا، بلکیں اے ٹک ءَ ہوں دیمروی باز کتا۔ من چونیا سوچتگ ءَ ہما ٹائم ءَ کہ من نیاتکگ اتوں، وتی ذہن ءِ توکا یک نقشہ ایر کتگ ءَ کہ اے سیون شریف ءَ جس یک درگاہے ہستیں، درگاہ مردم رونت ءُ حاضری دینت ءُ پدا وتی پشت ءَ مان دینت ءُ رونت۔ من وھدے کہ وتی پاد ءُ قدم اے ٹک ءِ سرا ایر کتاں، من حیران بوتوں کہ سیون شریف ءَ نہ ایوکا درگاہے ہستیں، بلکیں اے ٹک ءِ سرا بلاہیں یک بازارے، بلاہیں یک شہرے آبادیں۔ نہ ایوکا اے سرزمین ءِ سرا یا اے ٹک ءِ سرا بلکیں بازار ہستیں، بلکیں کشت ءُ کشاری ہم باز بوگانیں، بازیں فصلے اے پیدا کنگانیں اے ٹک۔ آ دیما کہ یک روچے ما شمارا یک باغے پیش داشت، باغ ءِ تہا چشمہ ءِ، ہمے چشمہ ءَ چہ مزنیں مردمے روتیں وتی، یعنی آپ ءَ را زوری جانا شودی تو ہمے سنگانا زوری وتی دیما لگاشی، آنی ہمے یقین ءُ ہمے بھروسہ ایں کہ ما یعنی مارا شفا ملیت۔ اے ٹکے سرا پدا ہا دیما ہوں ما چرجیل شمارا ما پیش داشت اور ہا دیما شمارا درگاہ ہوں پیش داشت۔ مرچی شمارا اے بازارا پیش دارگانوں۔ پدا گڑا ما شما دیما یعنی وتی دین ءِ حیدرآباد نیمگا انشاءاللہ۔ اور دومی گپ اش انت کہ کسے نوکیں نے، انو ہمے مئے ولوگاں چارگانے، تازہ تازہ سرپد نہ ایں، آئی واسطہ گزارش ایں کہ ما انو سندھ ءِ تر و تاباں ہاں، سندھ ءِ ما ولوگاں بنائینگاں، سندھ ءِ جاگہاں ہما سندھے ہما بہترین کہ ہما پوائنٹ ہستاں ولوگ واسطہ بیسٹاں، کوشش کنگاناں کہ ما بیارانی شمئے دیما، شما اشاناں بزان، شمئے پجارے گوں ہمے ٹکانی سرا، ہمے لوکیشنی سرا، ہمے پوائنٹانی سرا، ہمے دماگانی سرا بہ بیت۔ ہاں، شما اے ولوگانا پوری ءَ بچارے، اگاں اے ولوگ شمارا لگتاں، شمارا پسند بوتاں، گڑا چو مروے، سبسکرائبی بکنے، لائکی بکنے، کمنٹس زبر رہے۔ پرچا کہ شمئے کمنٹس، سبسکرائب و شمئے لائک کنگ مئے واسطہ یک بلائیں، بلائیں معنی داراں۔ مئے حوصلہ افزائی ءَ کناں، مئے رہشونی ءَ کناں۔ تازہ و ہمیشانی پالور ایں۔ ادے مردم سیون شریف ہمیں شہباز قلندر پالور ہم باز آں۔ صبح سرا پیک کتا ہمیں میز و کرا۔ اے دیما برو، آ دیما برو۔ سندھ مردم سے زیادہ قلندری مریدی مردم آں، سندھ مردم۔ درگاہی مردم آں۔ درگاہ کراچی تہا، سندھ تہا درگاہ سک مچیں، سک بازیں درگاہ۔ درگاہانی سرا برو، مردم سک کاہاں، باز بازیں مردم کاہاں، ادا رش کناں، رش کشدہ بوگانے ہمیں درگاہ۔ ابھی میں آپ کو دکھا رہا ہوں، یہ سیون شریف کا شہر ہے، جو سندھ میں واقع ضلع جامشورو میں ہے۔ یہ سیون شریف ایک تحصیل ہے۔ یہ پورا ایریا ہے سیون شریف کا، جو آپ کو دکھا رہا ہوں۔ اگر کوئی بندہ پہلی بار اس چینل پر آیا ہے تو یہ بندہ اس ولاگ کو پوری طرف سے دیکھے، تو اگر اس کو اچھا لگا تو ہمارے چینل کو سبسکرائب، ویڈیو کو لائک اور کمنٹس کرنا وہ نہ بھولے۔ اس کی سبسکرپشن، لائک اور کمنٹس ہمارے لیے باعث مسرت اور حوصلہ افزا ہوگا۔ اگر اس شہر کے تاریخی حوالے سے بات کی جائے تو اس شہر کا پرانا نام سنڈیمن تھا، بعد میں اسے چینج کر کے اسے سیون شریف رکھا گیا۔ تو اس شہر میں ایک پرانا قلعہ بھی ہے جو کہ سکندر اعظم نے تعمیر کیا تھا، تو اسی وجہ سے اسے سکندر کا قلعہ کہا جاتا ہے۔ یہ کیا کرتے ہیں؟ یہ چارہ بناتا ہے۔ یہ چارہ بناتا ہے۔ یہ چارہ بنا رہا ہے۔ بکری کدھر دیتے ہیں؟ بیچتے ہیں یہاں پہ؟ کتنے میں ملتا ہے یہ چارہ؟ 300 میں ملتا ہے۔ سیون شریف، یہ سیون شریف بازار ہیں کہ شمارا پیش دارگانوں۔ سیون شریف بازار ہیں۔ اے بازار دومی سائیڈ ہیں، یک سائیڈ شمارا ما اولا پیش داشت، اے دومی سائیڈ شمارا ما کمو، یعنی ما چنچے سواروں، شمارا کمو شیا پیش دارگانوں۔ اے اوں سیون شریف ہیں۔ نو آ ٹیمبا کہ ما ویڈیو کتگا، ہا کمو صبح ٹیمبا، انو ٹائم گوستا 12 و 1 بجیں، انو یعنی کمو رشی بازار تہا اتکا۔ تو گلیں راج، ما وتی ولوگ ءَ اے سیون شریف ءَ ما ہمدا ختم کنیں۔ مئے اے ولوگ کہ شما چارت پورئی ءَ کٹینت، شمارا چون لگت؟ الم کمنٹس ءَ وتی بکنے اور لائک اوں لازم بکنے۔ نوکیں اتکا بغیر سبسکرائب ءَ مروتے۔ یہ ویڈیو آپ کو کیسا لگا تو کمنٹس میں ضرور بتائیے گا۔